السلام عليكم دكتور بچا السلام عليكم بچس مادم دلشادا نائنت کلاس کشمیری ٹاپک چھ ہینڈ ہز آؤٹ امچ بے اوڈ لیسن ہن چھ پر احمد صاحب شیت تہ ماش چھ لگ چھ ماش ہن جوابی حملہ باپ سب تیار فرس کلین ہن ز وکٹ گراؤنڈس مز نبر کڈت لاری مال شیرن پتہ حضور محل فساد از برو گوڑ اور لیک یور تھک اور کین یور سیری اور ہت بور مکس چکرس تر نتیج یہ زبرج ناتس لو ڈاکٹر ون زبردست رش کستام شیرس نرز ٹیب کستام اس تر ٹیب بیس نستی ہنس بین الگ نانس وٹک پیس الگ گرز کبرج ناتس رود نہ بنڈیجس تو آڈینس کان حساب اک ہفتہ میون پلیرن پورا ریسٹ کٹ زد گامچ آئی نئے سر ہوشس مز دوبارہ ہوشس مز بیے اتوار گاش پھل تھوئی گئی اڑ پھل ارمان ہت بیے سڑکہ پہ جمع سامان جنگ آو گھر مز نبر کڑنا کرکٹ بال بیٹ تو وکٹ لج اعلان کرنا ہے مال والو کر تو دار درواز بند ہے وت پکو گھر گاہ تہ پان کھران چھو اچھے تہندس استقبالس موٹر کار سائیکل تو آٹو والو پن حیات ٹٹو پانے دچن موڑ اعلان سپود حسب دستور شروع میچو میچس اندر آئے نامدار کارنامہ انجام دن شام ٹور بج آو شیش دار درواز زخمی گومتن کل کھوپرن شمار کر نقصان اس امی المان گومت ز پرت گھرس مز اس امی اکہ دہ کہ مصیبت زد کہ میچو تبصر چلان میچ کی اوور سٹھا شاندار شبیر لال ترتن بال ہوس مٹھ لال دن از پٹ کن لگ بال کیچ رٹنے باپت پتہ تیز رفتار موٹر گاڑی نیتن مٹھ کن جت کر گاڑی اکہ طرف لاج بی طرف بارس نش کن کرک نیل اینڈ ہز آؤٹ ٹوٹل بچو یسن مکلو لفظ مک لول بھرن گو محبت کر دار کن از سہ چیز مل یمچ نا امید آس پتم شہ پت کن گھن کھوژن ترن ناگہنی بلائے قدرتی آفت اللہ تعالیٰ سن طرف آفت ہنگہ تو منگ کھانہ مصیبت دن موقع غنیمت زان وقت فائدہ تلن عید کرن خوشی منان شاد یان کرن اش ترکران شرارت کھسن خشم وترت مچھ وٹن تاپ کرن زڈ کرن کارنام انجام دن کھانہ بوڑ کام اند واتن ٹاٹھے بچو گو تہ آز امی گسہ